مروچی 3 جنوری 2020 انت۔ چہ مرچیگا 4 سال پیش 2016 3 جنوری ءَ مستونگ ءَ بلوچ راجی راہشون، بلوچ نیشنل موومنٹ ءِ جنرل سیکرٹری ڈاکٹر منان بلوچ گوں وتی سنگتاں، گوں وتی ہمراہاں یک لشکری ارشے ءَ نمیران بیت، شہید کنگ بیت۔ انچو گوشنت کہ وہدے 2015 ءَ سنگتاں ریڈیو زرمبش ءِ یا زرمبش براڈکاسٹنگ کارپوریشن ءِ سفر بندات کتگ، گڑا مئے گوستگیں ڈائریکٹر قاضی ریحان و دگہ سنگتانی گوشگ ہمیش انت کہ اے کار ءِ تہا اگاں مارا کسے ءَ چہ بلوچ نیشنل موومنٹ ءِ نیمگا، چہ پارٹی ءِ نیمگا درستاں گیش کمک، ہمراہداری، سکین، دلبڈی داتگ، گڑا آ شہید ڈاکٹر منان جان بیتگ کہ آئی ءَ سنگتاں ہمے گوشتگ، ہمے اوست داتگ، ہمے امیت داتگ کہ بلوچ ءَ را میڈیا ءِ سک باز ضرورت۔ بلوچ قومی تحریک ءِ توار ءَ دیما سر کنگ ءِ خاطر بلوچ ءَ وتی میڈیا ءِ ضرورت ایں کہ آ بلوچ ءِ نمائندہ بہ بیت، کہ آ بی این ایم ءِ نمائندہ بہ بیت، کہ آ قوم ءِ نمائندہ بہ بیت، کہ آ قومی آزادی ءِ نمائندہ بہ بیت۔ چوناہا منی جند شہید ڈاکٹر منان ءَ چہ 2008 ءَ زانت ئے کہ ہما وہدی کراچی ءِ کونسل سیشن بوگی ات، کونسل سیشن ءَ پیسر مئے دمگ ءَ پارٹی ءِ بازیں سنگتاں اتک دورہ کت۔ تو اودا من ڈاکٹر منان جان، بیگواہیں ڈاکٹر دین جان و پارٹی ءِ دگہ لہتے سینئریں سنگت دیستاں۔ آ وہد ات کہ ما سیاست ءِ تہا چٹ نوک اتاں، ما ڈاکٹر جان پجا نیارتگ ات آ وڑا، بلے سنگتاں پدا گوشتگ ات کہ ڈاکٹر منان کئے انت و چے قد و بالاد ءِ مرد۔ آئی ءَ پد یک مدتے گوست کہ ما چہ سنگتاں، چہ پارٹی ءَ، چہ بی این ایم ءَ دور اتاں و ہمے دوریانی وہدا شہید ڈاکٹر منان جان ہم چہ ما گستا بیت، چہ ما جتا بیت، شہید کنگ بیت، بلے انچو کہ ما یکے کشک ءِ مسافر، مئے منزل یک۔ گڑا من بازیں سنگتاں ہمے درگتا جست کت، پٹ و پول کت، حال احوال کت کہ پرچا چشیں نگیگیں جاوراں کہ ریاست سرظاہرا بلوچ national movement, B S O آزاد یا دگہ کجام ہم آزادی پسندیں گلانی سنگتاں چست کنگا انت، بیگواہ کنگا انت یا ڈائریکٹ ٹارگٹ کلنگ ءَ شہید کنگا انت، گڑا بلوچ نیشنل موومنٹ ءِ جنرل سیکرٹری چو اوپن بیت و پبلک بیت و کستے ریاست ءِ ٹارگٹ جوڑ بیت۔ آیا اے سنگتانی سیکیورٹی بلنڈر ءَ شہ گوشے یا دگہ چیزے؟ گڑا سنگتاں گوشت، گوشی بوت کن تو جذبات ءِ تہا اے گپ ءَ کنگا ئے و بیت کن تا یک حدے ءَ تو وتی گپ ءَ ڈیفینڈ کت بکن ئے، تو راست ئے ہم۔ بلے راستی ایش انت کہ شہید ڈاکٹر منان ءَ اے گپ ہچ وہدا نہ منتگ کہ من سیکیورٹی خدشات ءِ نام ءَ، احتیاط ءِ نام ءَ وتی سرا ترس ءَ حاوی بکناں و ما یک انچیں ترسے ءَ آماچ بہ بئیں کہ آ ترس مارا راجی جنز ءَ چہ دور بکنت، آ ترس مارا راجی کاراں چہ دور بکنت، آ ترس مئے زندگی ءِ سرا، مئے پیشانیگ ءِ سرا، مئے نام ءِ سرا یک انچیں نشانے، یک انچیں چیدگے یل بدنت کہ مئے آیوکیں پدریچ ہم ترسوک بہ بیت۔ تو ڈاکٹر منان ءَ انچو کہ گوشتگ، ہمے وڑا کتگ کہ مروچی 4 سال انت کہ ڈاکٹر منان جان چہ وتی سنگتاں جتا کنگ بیتگ، سندگ بیتگ، شہید کنگ بیتگ، مارا چہ جسمانی حوالہ ءَ دور کنگ بیتگ، بلے آئی ءِ سوچ، آئی ءِ نظریہ، آئی ءِ علم، آئی ءِ شعور، آئی ءِ زانت، آئی ءِ تعلیمات، آئی ءِ وانگ مروچی ہم بلوچ راج ءِ ہمراہ آں، بی این ایم ءِ ہمراہ آں، بلوچستان ءِ آزادی ءِ تحریک ءِ ہمراہداری کنگ ءَ آں۔ آئی ءِ علم، آئی ءِ شعور، آئی ءِ زانت گوادر ءَ بگر تاں بولان، کراچی ءَ بگر تاں ڈاڈر، بلوچستان ءِ ہر کنڈ ءَ، ہر دمگ ءَ، سراوان ءَ، جھلاوان ءَ وتی وشبوئی ءَ تالان کنگ ءَ انت و بلوچ سیاسی جہدکار، بلوچ سرمچار ڈاکٹر منان جان و آئی ءِ ہمراہیں شہید و بلوچستان ءِ کلیں شہیدانی پگر ءَ دیما برگ ءَ انت و بلوچستان ءِ آجوئی ءِ جہد ءَ گوں ایمانداری ءَ ہمگرنچ انت۔ مرچیگیں روچ ءَ ریڈیو زرمبش ءِ نیمگ ءَ چہ ما شہید ڈاکٹر منان جان ءَ سورے دروت پیش کنیں و ما اے عہد کنیں کہ ریڈیو زرمبش، زرمبش براڈکاسٹنگ کارپوریشن و آئی ءِ سرجمیں ٹیم، اگدہ دار وتی کارانی تہا، وتی جہد ءِ تہا گیشتر ایمانداری، گیشتر مہکمی، گیشتر شری کارنت و وتی راجی شہیدانی پگر، آیانی سوچ، آیانی نظریہ بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ، جہان ءِ کنڈ کنڈ ءَ تالان کننت و ہمیش جہد کننت کہ بلوچستان ءِ آجوئی ءِ واب یک راستی یے بہ بیت۔ شمئے کلانی منتواراں۔